ليسن نمبر 4 قائداعظم ريجا ارشاد جا سوال ۽ جواب. سوال نمبر 1 قائداعظم شاگردن کي نصيحت ڪندي ڪهڙين ڳالهين ڏانهن سندن ڌيان ڇڪايو آهي؟ جواب، قائداعظم شاگردن کي نصيحت ڪندي هنن ڳالهين ڏانهن سندن ڌيان ڇڪايو آهي ته. توهان مستقبل جا معمار آهيو، پنهنجي شخصيت ۾ نظم و ضبط پيدا ڪيو، مناسب تعليم ۽ موزون تربيت حاصل ڪيو، تعليم پکيڙڻ لاء هر تڪليف برداشت ڪيو ۽ هر وقت تعليمي عمل ۾ مصروف رهو. ڪوئسچن نمبر 2 سرڪاري ملازمن کي قائداعظم ڪهڙي هدايت ڪئي آهي؟ جواب، سرڪاري ملازمن کي قائداعظم هدايت ڪئي آهي ته اوهان هڪ ٻئي سان تعاون ڪندا رهو. دنيا ۾ توهان جي ضمير کان وڌيڪ ڪا به شيء نه آهي. اوهان کي ڪنهن به قسم جي دٻاء جو شڪار ٿيڻ نه گهرجي. اوهان عوام ۽ ملڪ جي سچي خادم جي حيثيت سان خدمت ڪندا رهو. پنهنجا فرض بي خوفي ۽ ايمانداري سان پورا ڪندا رهو. ڪوئسچن نمبر 3 قائداعظم جي خيال موجب پاڪستان ڪهڙن مقصدن کي حاصل ڪرڻ لاء قائم ڪيو ويو آهي؟ جواب، قائداعظم جي خيال موجب پاڪستان حاصل ڪرڻ جو مقصد هيء هو ته اسان هڪ اهڙي مملڪت جا مالڪ هجون، جتي اسين پنهنجي روايتن ۽ تمدني خصوصيتن مطابق رهي سگهون. ۽ اسلام جي عدل ۽ هڪجهڙائي جي اصولن تي آزادي سان عمل ڪري سگهون.